گؤرمورم، گؤرمورم. قایدا دا صندل گیریب فرمانا. بیر دقیقه دؤز. بوندا من نه‌دیر گلیب بورا؟ گوجوم بیلیر، سویچدیر. بیر دقیقه دؤز. بیر دقیقه اجازه وئر. سلام. نئجه‌سیز؟ یاخشیسینیز؟ عرضم به حضور کی، من تصمیم توتموشام. کس سسین، کپی‌رایت یئیک. تصمیم توتموشام یئنه ویدئو ییغام اوشاقلار بو کانالا و امیدوارام کئفینیز یاخشی اولا. بیر آز کادریمیز پیسدیر، بیر آز دانیشیم بیله‌زینه. گل دوربینه باخام. حاجی، کامل یادیمدان چیخدی، هم ده ایسته‌ییردیم دئییم. دونندن ده من برنامه تؤکورم سؤزلریمه، ها. بو گون بیزه ائله ایشیم وار. ایشده چوخ، چوخ ریز. ولی، گئمه بئله ائله‌یم، بیر واختا قالمیشام، برقلر گئتدی، بیلمیرم، سولار او یان بو یان اولدو، ائله‌ینمه‌دیم دوش توتام او زادلار. آب گرم کن دیواری آلما. گئیم بیر پارا ایشیم وار، اونو بئله ائله‌یم و اصلی دلیلی کی، بو ویدئونو ییغیرام، بودور کی، بیر ایسته‌ییرم فعالیت ائله‌یم و نییه ایسته‌ییرم فعالیت ائله‌یم؟ بودور کی، بو چنلین پتانسیل رشدو چوخ چوخدور و متأسفانه من حیف ائله‌میشم. اونون دا بیر دلیلی وار. هامی منه دئییر، دوستلاریم بیله‌مه دئییر، خانواده دئییر، هر کیم گؤرور دئییر، او کانالا ویدئو قوی، چالیش، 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 ولاگ، اصلاً ولاگ، او اؤزون قوی گؤرک فقط. سیز هم چوخ شئی ائله‌ییر بورا، قوی گتیریم بئله. هه. و من متأسفانه بیر دنه بؤیوک دوشمنیم وار و او دوشمن نمنه‌دیر؟ ایندی گئدیرم گؤرسدم بیله‌زه. بو گون نمنه ایسته‌ییرم او دوشمنیمله مواجه اولام و غلبه ائله‌یم بیله‌سینه. ایندی الان گئیم بیر یئرده ایشیم وار و اوندان سونرا گئدک او مشکل کی، نه دئییم، مشکلی حل ائله‌یک بیر جور. گئجه ده گئده‌جه‌ییک توپا اوشاقلارلا، دوستلاریملا، صمیمی دوستلاریملا. حتماً اولون بیزیمله ادامه‌سینده کی، ان‌شاءالله یاخشی خبرلر وار. کئچین گئدک. ایستیردیم ماشین گؤتورمه‌یم حقیقتاً، ولی حاجی دئدی ایستیدیر، ماشینلا گئتگینن. و گؤردوم اولار، ماشین دا اولار. اونا گؤره ماشینی گؤتوردوم. ایندی بیر آز راننده‌لیک بیله‌مه چتیندیر. ییغا-ییغا، اونا گؤره گئدیرم اؤزومو بیر یئره یئتیرم. شاید یول اوستو او ایشیمی ده گؤرم. سونرا گلم سیزین سوراغینیزا. اگر شئی کی وورور تصویر، پوزش ایسته‌ییرم. گئدک. خب، در مورد او مشکلی کی وار. منیم بیر دنه مشکلی کی واریمدی و باعث اولوبدو کی، بیر بئله واختی، دئیه بیلرم، پیشرفت ائله‌مه‌یه کانال، یا او پیشرفت کی ائله‌یه ائله‌مه‌یه. ائله بیر ویدئو قویمامیشام کانالدا کی، چوخو، یاریسیندان چوخو گؤرسن ری‌اکت می‌اکتیدیر، یا بیلمیرم. ولی او اصلی مشکل کی، باعث اولوب ایندیه‌جه ادامه وئرمه‌میشم بو کانالی، اضطراب اجتماعی‌دیر. یعنی منه، یعنی من ایندی کاملاً اوکی‌یم دانیشماغا. من قوی 1000 نفرین قاباغیندا من صحبت ائله‌یم. ولی وقتی گلم اؤزوم الیمه بیر دنه دوربین آلام و ایسته‌یم خیاباندا صحبت ائله‌یم، بیر آز بیر جور اولورام، بیلمیرم. شاید ائله‌مه‌میشم ایندیه‌جه، اصلاً بو ایشی گؤرمه‌میشم ایندیه‌جه. اونا گؤره اولا بیلر. ولی ایندی مثلاً، ایشته ویدئو ییغماغا بیر آز بیر جورم، بیلمیرم نییه بو جورم. ولی بیلمیرم، ایسته‌ییرم نه ائله‌یم؟ ایسته‌ییرم گئدم خیام خیابانی. خیام، حالا خب، شلوغ‌ترین خیابان اورمیه‌دیر ده تقریباً دئمک اولار. حالا شاید شلوغ‌ترین یئر کی ائله‌مک اولار ایچینده ویدئو ییغیلا. ایسته‌ییرم گئدم خیاما و خیامین بو باشیندان او باشینا یئتک، دوربین اوسته کاملاً رسا باشلایام صحبت ائله‌مه‌یه. همانطور کی، ایندی ده بورادا حالا، ایندی الان قهوه قاباغیندایام. اورمیه‌ده اکثر تانیییرلار بورا، مادر طرف. او دوربین چوخ شئی ائله‌ییر، الیمده اوینور. و ایسته‌ییرم گئدم اورا، باشلایام رسا، او باشاجا صحبت ائله‌یم و شاید بیر شئی ده قاییدام کی، صرفاً بو اضطراب اجتماعیم بیر آز آزالا. و اوندان سونرا شاید گئدک بیر یئره کی، دئمیرم ایندی الان. و اوندان سونرا دا گئده‌جه‌ییک توپا اوشاقلارلا گئجه. ولی اوشاقلار سالون تاپانمیردیلار. سالونو بیردن دئدیلر، «آ، گئجه 11-دن 12 یاریما سالون آچیلدی.» وای، گئده بیز سالون تاپانمیریق فلان، بهمان، نه جور سالون آچیلدی؟ دئمک اولار، دوشوب فرانسه اسپانیانین اویونونا. اونا گؤره قالاجاق اویوندان، آمما خوش گله‌جک. خب، آقا، منیم میکروفون وصلدیر، هه. منیم ایشیم قوتولدو. الان گئدیرم ماشینی گؤتورم، پیاده چوخ یول گلدیم. ماشین، حاجی، بو چوخ تیتریر، چوخ آرام یول گئدیرم. باخ، فعلاً بیر آز تجربه‌دن دالییام اوشاقلار، باغیشلایین. گئدیم ماشینی گؤتورم، 200-300 متر فاصله‌م وار ماشیندان. ماشینی گؤتورم، گئدم سمت ایالت. شاید سرداراندا قویام پارکینگه ماشینی، اورادان چیخام گئدم خیاما. عشق است. قوی زنگ دوستوما گؤروم گلیر. دود. دود. سلام، سلام بر بهترین رفیق و خفن‌ترین یوتیوبر اورمیه. سنسن. ها؟ او کی سنسن. یوخ بابا دا، نئجه‌سن؟ نمنه ائدیرسن؟ حاجی، سسین چوخ ضعیف گلیر. هه، ایشته چوخ ضعیف گلیر. من بلندگودایام. من ده بلندگودایام. سن ده، اولار سن بلندگودان چیخاداسان. بله. مرسی. نمنه ائدیرسن؟ دفترده یاشینام. تکسن؟ تکم. عشق است، عشق است. حاجی، زنگ ووردوم دئیم بیکار اولسان شئی ائله‌یک. گلیم دالینجا بیر گئدک، بیر یئره گلک. هارا؟ من ایسته‌ییرم گئدم خیاما. الان دا ویدیودایام. و اورادان دا گئده‌جه‌یم احتمالاً بیر جاده سینتویا. آها. هئچ زاد دئییم، گلسن، گلیم گؤتوروم بیله‌نی. من الان امامدایام. خیامین دوز آغزیندایام و الان وارد خیام اولورام. و عرضم به حضور، ساعات ایندی الان ساعاتیمیز 2-نی 38 دقیقه یازیب، ولی خوب، 1-ی 38 دقیقه‌دیر. ایسته‌دیم، چوخ ایسته‌دیم خیامین شلوغ واختینا دوشم، آمما متأسفانه موتورو گلیر. موتور گلنده کی، قلق ائله‌یه‌سن. چوخ ایسته‌دیم خیامین شلوغ واختینا دوشم، ولی ایشمیشیم وار ایدی، یئتیرنمه‌دیم. بو دا جاوابدیر بیر حدی. بیر آز بوشدور حقیقتاً. ولی خوب، مهم دئییل. مهم بودور کی، ایندی الان من بورادایام و تلفون آلمیشام الیمه، اوتورموشام، دانیشیرام سیزله، یوخاری سسی ایله. گؤرستسن بورا. دوستوموز عکس صاحیبلرینه. نئچه‌دیر عکسلر؟ قابلی یوخ. قادان آلا. 100 مین. لیسته‌نی ساریم، باخ، هانسینی بگنسن یوخ. اونو بیر باخیم ائله. آغا، بیزیم بو خیام‌نوردیمیز ایری چیخدی بیر آز. یعنی، بهتر اتفاقاً اولدو ها. دوستوموز عکس سالدی مندن. من معمولاً بو عکسلره تن وئرمم. ولی لباس مباسیم دوز ایدی اینیمده. او دا شانسا یاخشی عکسلر سالدی. من ده دئدیم، «آغا، تامام دا، گؤرک نه جوردور.» گؤردوم، وای، نه قشنگ سالیب. و هزینه‌نی چیرپدیق. ایندی شئی، ایندی نمونه‌لرینی قویورام، باخین گؤرون نه جور اولدو. نئچه آلدیق، خدایا؟ دؤرد دنه‌یه آلدی، 200، 250 آلدی بیلم نه. و اینکه، بیلیرسن، اضافه عکسیدیر دا، نئچه وئرسن احتمالی وار عکسی تحویل وئره. ولی خوب، قوی. من بیر شئی دوستومدان گئتدیم شئیه، آمما بو یوتیوبر دوستومدان. چوخ صمیمی‌ییک دا بونلارلا. گئتدیک، هم نه دئیرلر، شمالا سفره. بعد شمالدا گئتدیک ساحل قیراغینا. ساحل قیراغیندا بو عکس سالدی منیم دوستوم. بعد منیم دوستوم دا فیلم سریال نقد بررسی ائله‌ییر. دوربین، خارمادار دوربیندیر. کارگردانی ائله‌ییر. ایندی الان مینی سریالین ایسته‌ییر وئره ائشیگه. بعد گئتدی عکس سالدی. طرف دئییر، ایزوسون قویموشدو، نم هارا عکسین فلان، بهمان، دؤرد-بئش دنه عکس صاحیبله‌سیندن 600 مین تومن پول آلیبدی بو، منیم دوستومدان. دئییرم، «به نییه بو پولو وئردین سن اونا؟» دئییر، «بابا، قوی عشق ائله‌سین، فلان بهمان.» بو دا او جور ایدی. حالا چوخ دا وئرمه‌دیم پول، ولی خوب، ولکن بعضی واختلار گرک شل ائله‌یه‌سن. من کادردا دوز باغلی، حاجی، گرک بیر ده بو، اولاً ده بو جور چوخ تیتیردیرم دوربینی. دوماً ده گرک بیر ده کامرامان فیکرینده اولام. و من تقریباً خیامین آخیرلاریندایام و دوربینی ایسته‌ییرم باغلایام، چیخام گئدم ائوه طرف. شاید یول اوسته بیر آب هویج وورام. نئجه بیر نفر یوخدور یانیمدا؟ بیر دنه کیتاب وار به اسم قورباغه را قورت بده. منه بابام دئیردی بیر زامان، حاجی. دقت ائله‌مه‌میشم، ولی کانسپت کلی‌سینی بیلیرم. کانسپت کلی بودور کی، آغا، گیر ایچینه. هر نمنه‌دن کی، قورخون وار، یا استرسین وار، یا اضطرابین وار موردینده، گیر ایچینه. ایندی الان من، مثلاً، بو داستان. قورخو کی یوخدور، نمنه‌دن، اؤلمه‌یه‌جه‌یم کی، ولی خوب، استرس ایدی، بیر آز اضطراب ایدی کی، آغا، مثلاً، ایشده ویدیو ییغماق نه جوردور؟ و من ایستیردیم اونو شئی ائله‌یم بیله‌زدن. مثلاً، چوخ آدام شاید 90 درصد فیکیر ائله‌یرلر، «واه، نه cool، مثلاً، ایشده ویدیو ییغیر، او جالبدیر» فلان. شاید سن دئیه، مثلاً، شهریمیزه خوشدور، بو جور بیر نفر اولار کی، بو جور دولانا شهرده. ولی خوب، شاید منیم ذهنیمده آیری بیر زاد برداشت ائله‌یم. شاید اصلاً بیر نفر پیس برداشت ائله‌یه. گرک مهم اولمایا بیله، یعنی، هر نمنه اولور اولسون. بو داستان گرک اصلاً بیله، یعنی، اهمیت اولمایا. پیشنهاد ائدیرم او کیتابی اوخویاسینیز. من اؤزوم ده او کیتابی اوخویاجاغام به زودی. و جالبدیر، جالبدیر. و مثلاً، خوش گلیر آداما. ایندی الان من گلدیم بورادا دانیشیرام خیاباندا، هئچ زاد مهم دئییل بیله‌مه. Achievement کی آچیلیر آداما، جالبدیر. هر حوزه‌ده اولور اولسون، هر کاتئقوری‌ده اولور اولسون. چه بیری ایسته‌میر، مثلاً، بیلمیرم کی، ایشده ورزش ائله‌یه، یا بیری ایسته‌میر ائوده قوناق گلیر، گئتمیر قوناغین یانینا. کلی دئییرم. کلی دئییرم بو موضوعنو. یاخشیدیر کی، رعایت ائله‌یه‌سیز، گله‌سیز، گیره‌سیز ایچینه. بو ساختمانی گؤرورسوز. بورا. بورا کانون زبان ایراندیر. بورادا، اورادیر، اورادیر. زرگرین قاباغیندا ائله‌دیم، دئییب کی، چنه توتورام. کانون زبان ایراندیر. من بورادا 5-6 ایل زبان اوخوموشام و منیم بورادا بیر دنه رحمتلیک اوستادیم وار ایدی، به نام حسن‌زاده. آقای اسماعیل حسن‌زاده. هئچ واخت یادیمدان چیخماز. بو اینسان منه به قدری اؤیره‌دیبدی و به قدری منه زبان اؤیره‌دیبدی، او دیالوگلاری اؤیره‌دیبدی کی، تا عؤمرومون آخیریناجان دئیه‌رم بیله‌سین. متأسفانه فوت ائله‌دی، بیلدیر. و صبح ائله گئتمیشدی چؤرک آلا، ماشین ووردو بیله‌سینه، باشی دیدی جدوله و گئتدی کومایا. متأسفانه فوت ائله‌دی و چوخ معلومات، دئیه بیلرم، جزو معلوماتلی‌ترین اینسانلار ایدی کی، من زندگانلیغیمدا گؤرموشدوم. الله رحمت ائله‌سین. دئدیم، یاد ائله‌ییم بیله‌سین ایله بورادا. دانش خیابانیدیر بورا، اوشاقلار. معلوم اورادا ائله دوربینی قالمیشام الیمه، حاجی. قَینه‌دیم. چوخ ایستیدیر. هه، در مورد ایکینجی مشکل ایسته‌ییرم دانیشیم بیله‌زدن کی، وار. او دا بودور کی، من بیش از اندازه کؤکلمیشم. عجیب 10-15 کیلو کؤکلمیشم، اوشاقلار. و دونن اوتورموشدوم، قدیمی ویدیولارا باخیردیم، حاجی ایله او دمبل ووروردوق، اونا باخیردیم. حاجی، نه قدر قشنگ ایدی. اونو ایندی اصلاً او زامان بیلمیردیم ها. او زامان اصلاً درکی از بو یوخومدو کی، آقا، بدنین خوشدور. رو فرمسان. عالی ده اولماسان، فیت فیت ده اولماسان، رو فرمسان. ایندی باخیرام، حاجی، نه وضعده ایدیم. ایکینجی زاد کی، گئت‌گلده او بدنیمدیر منیم. چونکی واقعاً اذیت اولورام. منیم بئلیم مصدومدور، اوشاقلار، مهره چهارپنجه‌م. اونا گؤره وزنیم ده چوخدور، فشار دوشور بئلیمه. و من گرک بونو اوکی ائله‌یم. الان گئدیریک ائوه، بیر دنه شورت ویدیو ووراجاغام اینستایا، عکسلریمی قویاجاغام، پست ائله‌یم، بتر عکس اولدولار. و سونرا، الله، نه ائله‌یه‌جکدیم؟ بیلمیرم، ولی خب، گئجه فوتبال وار، اوشاقلار، گئجه فوتبال اوینایاق اوشاقلارلا. سعی ائله‌یه‌جه‌یم نئچه فریمی ییغام بیله‌زه او قضیه‌دن. ایندی گئدیرم ائوه، او شئی‌گیلی وورام ادیته و آتام اینستایا. اگر دئدینیز ایندی واخت واخت چیزه، واخت واخت چیزه. باخ بورا. قبل از ایش. بیر دنه بوندان گؤتوره‌جکسن. بو صبحدن ایشله‌ییریک ها، ولی خب. ووراسان بدنه. اوشاقلار، سیزین عشقینیزه. گیلانا شربتی داها آیری بیر زاددیر. باخ، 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 باخ. ها! کاملاً یاندیردی بیله‌می. گئدک ادیت ووراق. هو! گئدیرم یاتام. ادیتیمی وورموشام، گئدیرم بیر آز یاتام. ان‌شاءالله گلن فریمی کی مندن گؤررسیز، در راه توپ اولار. یا تئزتر، بیلمیرم. من گئتدیم یاتام. ییغیر. سلام دوستلار. امیرم. نئجه‌سن؟ علی‌یم. منیم صمیمی دوستلاریمین فیکیر ائدیرم 90، منیم 80 درصد صمیمی دوستلاریم بو جمعده‌دیر الان. 20 درصدی بیر نفردیر. 20 درصد. سسیز بیر آز دوشمور فیکریم، حس ائدیرم. گل بورا دانیشاق. خب. گل بورا. 80 درصدی بورادا. آخیر فریمی کی مندن گؤروبسوز، اوشاقلار. من ادیتی ووردوم، گئتدیم، یاتدیم، گیم اوینادیم و گلدیم اوشاقلارین دالیجینجا گلمیشیک توپ اوینایاق. پای دوربین، پای دوربین منیم یادیمدان چیخیبدی، عرضم به حضور. و ال-اله دولاناجاق دوربین، شاید کادربندی بیر آز پیس اولا، ولی بورادا توتاجاغام بیله‌زدن اویون اویناماغیمیزدان. و کیم یا، ووو. خب. حاجی، بیر دنه کادر باغلایاق، قویاق بیر آز قیزدیراق دا. من گل بدنی قیزدیریم، گل. میکروفون بورادا ها. میکروفون منده، گل. سلام. همین؟ تامام. کیم یا، بابا؟ بیر دنه کاپیتانسان، بیر دنه ایمو. تیملر بؤلوشدو. منیم کؤکو دوستلاریم گئتدی او یانا. من ده گئتدیم. منی بئله ده تک قویدولار. بیزیم تیم ده بودور. تیم دوستوموز، دوستوموز، دوستوموز سهند، دوستلاریمدان بیری و آقای علیرضا، ها، بو یاندا. بو بیزیم تیمدیر، قارداش. الله کؤمه‌ییمیز اولسون. گئمینن کیلویو دا حسابلاساق بونلاردان چوخو. خب، دوستلار، بیر نفر اورادا کادر باغلیر. ساغ اول، طاها. گئت قاباغا، گئت قاباغا. وسط! مرسی، یاشا. اوشاقلار، اؤلورم. اؤلورم، اوشاقلار. لازیم قولایدی. ها. شونو 2 دقیقه دئییر اوینوروق. 2 دقیقه دئییر، آمما 5 دقیقه. اؤلورم. آز قالدیق یئیک. آه. گولو یئدیک، حاجی. اول گولو یئدیک. اوشاقلار، بونلار آلتی اوینوردولار، بیز بئش. آغزیمیز قولایدی. دئییرم، الله، نییه هر سفر من قاچیرام ائله؟ گؤرسن، بیر گول یئییریک. هه. چوخ ساییرام. باخ بیر. مصدوم اولدو. 6-6 اوینوروق. ماشاالله. گئتمه‌ییب، گئتمه‌ییب. کامل چیخماییب. ماشاالله. سنگین وزنیمیز کی، 150 کیلو وزنیدیر. بیر دریبل‌لر گئدیر. اوینایین، باهم اوینایین. اؤزونوزو یورمایین. ببخشید. باخ بیر، نفسیم کامل یئنیده ها. نفسیم کامل یئنیده. حاجی، ولی بورام بابا میراد. چوخ پیس آغریر، چوخ. مصدوم دا اولدوم. بیلمیرم، دوشور یا یوخ. لازیم قولایدی. اونون نه جوری قاباغا، یاشار؟ نئچه، نئچه؟ نئچه، اولیسه دالیدیر ایندی الان. بیر نئچه دالی‌ییق اوشاقلار. 10 دقیقه‌دیر تایم ویدیو. یا، 10 دقیقه‌دیر اوینوروق. اؤلورم. آغزیم خراب. گل بورا، گل بورا. پاره‌م. پاره‌ست. اوه، امین ده قوتولدو. سرزنده‌یم، آمما فقط کورلاموشام. نمنه کورلاییبسان؟ اویون. داداش، گول یئییرسن، داداش. اوچ دنه یئمیش. بونو گؤرورسوز؟ باخ، نئچه کیلوسان، طاها؟ بیزیم حمله‌لریمیز چوخ خرابدیر، یاخشی. 130 اولارسان؟ 130-دان چوخدور اوشاقلار. بیر دریبل‌لر گئدیر، بیر گوللار وورور. سن آریق اولسایدین، اولیسایدین، داداش. نفس آلسام، گیره‌جه‌ییم ایچری، قوی. ائله قیزمیشام، ائله پیس قیزمیشام. الله شاهد. کبدیم دوزلسه ها. ها! اوشاقلار، مستر شو گئده‌جه‌ییم بعضی. هه، والله. باشلاماییبسان کی ائله. هه، بودور باخ. قارداش، آچیل، آچیل. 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 قوزا. ماشاالله، ماشاالله، ماشاالله. دور، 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 دور. حاجی، کبدیم دوزلدی. کبدیمین آغریسی گئتدی. اوزاقلا. نم هاردان گتدیک بو ایدی ها. دوشدو سیزه تصویرده. نم هاردان گتدیک. ها؟ گل بونو باخ. علی! یئمه‌دی. ووردوم قیچینا. حاجی، بیزیم تعویضیمیز یوخدور. داداش، دور ایچری. سن الله دور. آی. حاجی، اؤلورم. سو. اوشاقلار، اؤلورم. کبدیم میراد. والله اوینارام، آمما میراد کبد قویمور. هردن بیر آز آراملاشیر، گئدیرم بیر آز قاباغا. سونرا قاییدیرام. بلکه ده کرم مرم یاخام قیچیما. وای دده، گولو یئدیم اوشاقلار. گده وور. گده لا. یا ابوالفضل. اولان او زور وئرر توپا ها. آچیل. ها، هئچ، هئچ. ضایع ائدیم، حاجی. حاجی، ضایع ائدیم. او طاها ووردو ها، گؤرورسوز؟ او من دئییرم او. بابا، او لیونل مسی‌دیر. عجله ائله‌مه، عجله ائله‌مه. باش اوجا اوینا. شوت. امیر، گل بو توپا. باس، باس. باس. گئت بابا، گئت اوستونه، گئت اوستونه. ماشاءالله. یاخشی اویناییر امیر. شوت! بیر هئچ. شوت! ماشاءالله! اوچ منجه گل ووروبسان. بایاقدان بیزیم کیلوموزا گولورسوز، دانیشین دا به. اوشاقلار، بیلمیرم، دؤردوک نئچه؟ دؤرد نئچه؟ دؤرد نئچه؟ هدف منه رمی ده، ها. گل. سن تک ایسترسن. ماشاءالله. گئت، گئت. یا! پنالتی‌دیر واقعاً. VAR اولدو، اوشاقلار. VAR-دیر. آ، یوخ. اؤز یاریمیز دئدی، یوخ. یوخ. پنالتی. ماشاءالله! اوشاقلار، بوندان بئله بیر ایده‌م وار. تاپ دونیتورهای ویدیونو، او بیریسی ویدیونون و یا بو ویدیونون تاپ دونیتورلارین گلن ویدیونون اولینده قبل از اینترو. اولار سه پایاندا سو ایچم. هه، قبل از اینترو باشلایاجاغام. شئی، قویاجاغام تصویره. تاپ دونیتورهای ویدیوی قبلی کی بو اولور، گلن ویدیونون اینتروسوندا قویاجاغام تصویره. هئچ زاد دا دئییم بیله‌سیز. بویور، سو ایچ. تاپ دونیتور. من قویاجاقسان تصویره. هله ویدیو گلمه‌ییب، تاپ دونیتور اولدو. سنین عکسین قویاجاغام تصویره. دئمه‌دیم. من عکسینی قویمایاجاغام. ائله‌سن قویارام. یوخ، شئی، آدلارینی قویاجاغام. دوستومدور. اکانتلارین عکسینی قوی دا. اولار، دوز دئییرسن، اکانتلارین. البته، البته، ریمیتدن اکانت سالمیر، حاجی. شئیده، ولی Super Thanks قویانسا دا، اکانتلارین عکسینی قوی. Super Thanks قویانلاری خارج از کشور پرداخت ائله‌ینلرین اکانتلارینی دا قویور. آقا، نئچه نئچه اولدو؟ 5-6 نئچه بیز اوتدوق. اورادا. خوب، دوستلار. نور نه جوردور؟ نور اوکئیدیر. خوب، بیز توپدان چیخدیق، آچیلدیق، اوتدوق، پیس اوتدوق. ایکی دنه بازنده اوتوروبلار یانیمدا. 5 نئچه، 6 نئچه اوتدوق. 2 نئچه. بابا، نه 2 نئچه؟ اونون من ووردوم، یالان دئییم. بیر دنه، ایکی دنه ووردوم، آمما playmakerلیک ائله‌دیم، الله رضاسی. دئدیلر ده آخیردا ان تک‌روی یاپیشدیردیلار بیله‌مه. ولی من ائله ده تک‌روی ائله‌مه‌دیم. خلاصه اوتدوق. عرضم به حضور، ویدیونو بورادا قورتارمیرام. چونکی احساس ائدیرم تایمی آزدیر، بنابراین الان کی ادیتده باخیرام ویدیونون تایمینا، گؤرورم کی اوکئیدیر. بنابراین بو ویدیو بورادا قوتولور و ادامه‌ی ماجرا به زودی گله‌جکدیر. اؤزونوزدن مواظب اولون. تا او زامان فعلاً اؤزونوزدن گؤز اولون. گئجه ساعات 1-دیر. I love you, PMC. Goodbye very much.